رحمت دی جگہ عطا فرماوے۔ اللہ رب العزت ساݙے ساریں دی حاضری اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ والدین دے بارے اچ قرآن و حدیث دے نال علماء تہاکوں ماشاءاللہ بیان فرمیندے پئے ہن۔ اللہ رب العزت 26 سپارہ آیت نمبر 15، اوندے وچ ارشاد فرمائے سی، وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا۔ انہاں لفظاں دے اتے غور فرماؤ کہ اللہ رب العزت نے پہلے ابے تے اماں دا، ݙوہائیں دا ذکر کٹھے فرمائے سی۔ بوالدیہ، اے ݙوہائیں واسطے آندے، ابے واسطے آندے تے اماں واسطے آندے۔ انہیں ݙوہائیں دے نال حسن سلوک کرو، اچھا سلوک کرو۔ اے فرماوݨ والا کون ہے؟ جیندا ناں ہے اللہ، اے خالق، مالک، رازق، اے سب چیزاں انہیں دیاں، اے صفتاں ہن، صفاتاں ہن، باقی ناں انہیں دا کیا ہے؟ اچی ٻولو چا۔ اللہ۔ اے اللہ نے اپݨے ہک ہووݨ دا اعلان ہی قرآن وچ فرمایا۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، مختصر وقت ہے۔ تہاݙا معبود، تہاݙا الہ، جیندی تساں پوجا کریندے وے، جیندی عبادت کریندے وے، جیندے سامݨے سجدہ کریندے وے، او کیا ہے؟ واحد، ہک ہے۔ کتنا بھائی؟ اچی ٻولو چا۔ اڳے اللہ نے فرمایا، لا إله إلا هو الرحمن الرحيم۔ اچی اچی آواز، سبحان اللہ، اچی آواز۔ اے ݙوجھا سپارہ کھولو۔ اللہ رب العزت اپݨے ہک ہووݨ دا ذکر اتھاں وی فرمائے سی، ول اوں مقام تے فرمائے سی، اے چھیڑ ݙیواں تے ہیں دے اتے ٹائم ختم تھی ویسی۔ او رحمان وی ہے، رحیم وی ہے، لیکن جیڑھی سورت، جیکوں سورت التوحید وی آہدن، سورت اخلاص وی آہدن، اوندے وچ وی اعلان اے فرمائے سی، قل، کیا فرمائے سی؟ محبوبا فرما ݙے۔ پہلے رسالت دا، پہلے رسالت دا ذکر ہے، ول هو اللہ، محبوبا توں فرما ݙے کنہاں کوں؟ اگر توں اعلان کر ݙیندا، توں تو پوری کائنات، روئے زمین تے جتنا تیرے بندے تے بندیاں ہن، انہاں دے وچ جیڑھا پرزہ تیں رکھیا ہوئے، اگر او پرزہ صحیح تھی پووے تے سارے پرزے صحیح۔ اگر اوندے چ ڈیفیکٹ آ ڳئے تے سارے پرزے۔ توں مالک، إنه عليم بذات الصدور۔ اے او پرزہ جیڑھا رب نے بندے تے بندیاں تے رکھیا ہوئے، اوندے توں ارادہ کر، اللہ فرمیندے میکوں۔ ارادہ تیݙا ہووے، پتہ رب کوں ہووے۔ لیکن مختصر دوستو، وقت مختصر ہے۔ رب کائنات ایں جا تے ارشاد فرمائے سی، قل، محبوبا فرما ݙو، هو الله أحد، اللہ ہک ہے۔ اللہ، الله الصمد، اللہ بے نیاز ہے۔ اچھا، مختصر، ایں سورت کوں جیڑھا ہک دفعہ پڑھے، اللہ سائیں اوکوں 10 سپارے دا ثواب عطا فرمیندے۔ تے جیڑھا ݙو دفعہ پڑھے، اوکوں 20 سپارے دا۔ جیڑھا ایکوں ترے دفعہ پڑھݨ ہوندا کم ہے، پورے قرآن دا ثواب ݙیوݨا رب دا کم ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، اے پیارے صحابی، فلاں جا تے ونڄو، نماز ہی پڑھاؤ۔ جی یا رسول اللہ، وڳن نماز پڑھائی نے۔ لیکن جیڑھے نماز پڑھائی نے، او جیڑھا امام ہئی نا، او پڑھدا ہئی، سورت ہی پڑھدا ہئی، سورت اخلاص ہی نال پڑھدا ہئی، سورت اخلاص ہی نال پڑھدا ہئی۔ سویرے آ کے، کیونکہ امام ہے، کوئی کوتاہی ہووے تے مقتدی بھڄ کے آ ڳئے۔ انہیں آکھیا، اے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم، وما ینطق عن الہویٰ والی زبان، آپ فرمیندن کیا ڳالھ ہے؟ آپ نے عرض کیتی، یا رسول اللہ، جیڑھا امام ساݙے کول تساں بھیڄے، او سورت فاتحہ، سورت پڑھ کے ول قل ہو اللہ دی تلاوت نال کریندے۔ انہاں نے عرض کیتی، میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم فرمایا، سݙو۔ جیڑھے نبی دی بارگاہ اچ آ ڳئے، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا، اے میرے پیارے نماز پڑھاوݨ والے، اے ݙسا سورت اخلاص دی تلاوت کیوں ہر رکعت اچ کریندیں؟ عرض کیتی، فداک امی و ابی، اے محبوبا، میرے اماں تے ابا قربان تھی ونڄن۔ اے سورت اخلاص اس واسطے میں ہر رکعت ہی پڑھدا ہاں، سورت اخلاص نال میکوں پیار تے محبت۔ ایندے نال میکوں کیا ہے بھئی؟ اچی ٻولو چا، ٻولو چا۔ ایمان نال توں ݙس، چھوٹی جئی سورت ہے، چھوٹی جئی سورت ہے، ہوندے نال پیار تے محبت ہے، لیکن اڳوں جو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، او جملہ سݨو، وما ینطق عن الہویٰ۔ اے والی زبان حرکت فرمائی، آپ نے فرمایا، اے صحابیو، اڄ سݨو، اے میرا پیارا، جیڑھا سورت اخلاص نال پیار کریندے، محبت کریندے، لیکن ایندا پیار، ہی سورت دا پیار ایکوں جنت اچ گھن۔ اے حدیث ہے، حدیث ہے۔ سورت اخلاص دا پیار کتھاں گھن ویسی؟ اچی ٻولو چا۔ جنت اچ گھن ویسی۔ لیکن میں اے تہاݙے کولوں تھوڑی جئی ول ذہن کوں ذرا کھولو۔ اگر 114 سورتاں قرآن دے وچ موجود ہن، اوندے وچ چھوٹی جئی سورت ہے، اوندا پیار تیکوں جنت اچ گھن ونڄے تے پورے قرآن دا او چھوٹی جئی سورت دے نال توں پیار کریں، او تیکوں اللہ رب العزت جنت عطا فرما ݙیوے، کیونکہ جتھاں نبی فرما ݙیون، او ڳالھ پکی ہے، کچی نہیں، او پکی ڳالھ۔ جنت اوکوں عطا فرماوے رب، جیڑھا سورت اخلاص نال پیار کرے، تے جیڑھا سارے قرآن نال پیار کرے، اوندا مقام کیا ہوسی؟ ڳالھ بھی پوائنٹ، اے پوائنٹ یاد کرو۔ اچھا، اے قرآن ملے صدقہ کیندا ہے؟ ہائے ہائے۔ صدقہ تے ہوندا ہے جیندے چہرے کوں اللہ فرمائے، والضحیٰ واللیل اذا سجیٰ۔ جیندے چہرے کوں اللہ والضحیٰ فرمائی ٻیٹھے۔ اے جیڑھے زلفاں سجاوے نا، اللہ فرمائے، واللیل اذا یغشیٰ۔ اے جیڑھے زلفاں تے کنگھا مبارک فرماوے نا، کنڈل ولے نا، اللہ فرماوے ہا، حم۔ محبوبا، انہیں تیرے زلفاں دی قسم، انہیں تیرے کنڈلاں دی قسم، ایں چہرے دی قسم، الم نشرح لک صدرک، اے چھاتی مبارک دی قسم، رب اٹھائی ٻیٹھے۔ ٹور ٹرݨ دی قسم، رب اٹھائی ٻیٹھے۔ قرآن کھول کے ذرا غور تے کر، محبوب ٻہن ہا، اٹھن ہا، ٹرن ہا، سواری تے سوار تھی کے ٹرن ہا۔ اگر او گھوڑے دی ٹاپک دے نال چنگاراں اݙن ہا، اللہ فرماوے، والعادیات ضبحا۔ محبوب دی تعریف جی فرمیندے ٻیٹھے ہن، خدا دی قسم، آپ اللہ وی بے مثل و بے مثال ہے، لیکن جے اللہ نے بݨایا محبوب کوں اپݨے بے مثل و بے مثال۔ نہ اللہ دی مثل کوئی ہے، نہ محبوب دی مثل۔ نہ محبوب کوں خود رب نے بݨائے۔ اے ساکوں تے تہاکوں اللہ کیڑھی چاہ نال بݨائے، لیکن محبوب کوں کیڑھی چاہ۔ المختصر، لجپال کریم صلی اللہ علیہ وسلم دے امتی، اللہ فرمائے کہ اے سورۃ الاخلاص دی محبت جنت وچ سارے قرآن دی محبت دا مقام کیا۔ لیکن آ میں تہاکوں پوائنٹ ݙیوݨا چاہنا، لیکن میں آہدا صاحب قرآن جیندے صدقے اللہ نے قرآن عطا فرمائے، اگر دل وچ اوندی محبت ہووے تے ول مقام تہاݙا کتنا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم، حملته، اللہ رب العزت نے فرمایا، حملته، لفظ تے غور کر، امه، اے جیڑھے اماں دی پیٹ اچ توں آئے، حمل اچ آئے، اے پیٹ اچ آئے، امه کرها، تے پیٹ اچ جو تکلیفاں تھیاں، ساریاں برداشت کر ڳئی۔ ساریاں تکلیفاں تیریاں برداشت کرے ہا، لیکن کتی مہینے تک؟ ہائے ہائے۔ 9 مہینے تک تیکوں پیٹ اچ پاتس۔ اور 9 مہینے کیتا کیا اس؟ جو پرہیز کرݨا ہئی، او پرہیز کریندی ہئی۔ جیڑھی چیز نہ کھاوݨی ہوندی ہئی، او نہ کھاندی ہئی۔ جیڑھی چیز کھاوݨی ہوندی ہئی، او کھاندی ہئی۔ اماں دا مقام سݨ۔ جیڑھے 9 مہینے تھین، ول کیا تھئے؟ ووضعته کرها۔ جیڑھے تیرے ولادت دا وقت ہے، جیڑھے تیرے دنیا دے آوݨ دا وقت ہے، ول جو تکلیف ہن ساریاں برداشت کیتے نس، لیکن رب فرمیندے، اے انہاں دا برداشت کرݨا، انہاں دا سب کجھ کرݨا، المختصر، ساݙے تے تہاݙے نبی کریم النہایہ دے وچ فرمیندے نے، المرأۃ تموت، اے جیڑھے عورت ٻچہ ڄݨیندے، جنم ݙیندے فوت تھی ویندی ہے، تموت بجمع شہیدها۔ اے حدیث ہے، نبی دا فرمان سݨ۔ آہدے مولوی کوئی حدیث نہیں پڑھدا۔ آ سݨ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان، تازہ کر اپݨا ایمان۔ المرأۃ تموت، ٻچہ ڄݨیندے، ڄمدے اگر مر ڳئی ہے، بجمع، اے جمع دا ہے، ݙوہیں فوت تھی ڳن، بلکہ اللہ سئیں مقام کیا ݙیسی؟ مقام ݙیسی شہادت۔ اللہ سئیں او اماں کوں کتنا مقام ݙیسی؟ شہادت دا۔ المرأۃ اذا حملت کان لها اجر الصائم القائم المخبت المجاہد فی سبیل اللہ۔ ہاں، سݨ حدیث سݨ۔ المرأۃ، جیڑھے عورت فوت تھیندی ہے، اذا حملت، جیڑھے انسانو، اے عورت حاملہ ہوندی ہے۔ حاملہ کس وقت؟ حمل ٹھہردے، ول اللہ سئیں اوکوں 9 مہینے تک کتنا اجر عطا فرمیندے۔ ہائے، ہائے، ہائے۔ کتنا ثواب عطا فرمیندے، کتنا مقام عطا فرمیندے۔ اجر الصائم القائم المخبت المجاہد فی سبیل اللہ۔ انسانو، جیڑھے او مائی صاحبہ حاملہ ہوندی ہے، انسانو، حمل، اذا حملت، اللہ سئیں چار انعام اوکوں عطا فرمیندے۔ کتنا بھائی؟ چار انعام، چار اجر اوں۔